دختر دیگه سعی کنم چی نشنی، مریض نشنی. انشالله که درد شده کو سارا بره. ایش یک 50 روپی بدیه یا یک لباس بخشی خو بخری خو. دختر و هر بچه ای که هم کوشش. پوتین چرا نام بچه خو ایشتین؟ ماشاءالله، نام بچه شمه نه؟ تکی یاد نداره، کسا یک تکی پخته نمی‌تونه، از مادر پوتین یاد بگیره. بر کرمه جان، پیش برو. ها؟ بیشین، بفرمایین، بیشین، بیشین. در نظرم که مریضه. خا خا. هم مریضه، هم مریض نیه. تا این روزا مریضی زیاده این زمان، نه؟ خوب شده، لیل بر فعلا خوبتر شده. شکر که خوب شده دیگه. ما قد دوستا قد ویدیو خندم، یک تکی مردم گفتم پرسانی شیم بایم. شکر. شاید کم دیرم شده شد. نه نه، هیچ گپ نیه. خدا رو شکر که خوب شده، انشالله که جورتر شنی. شکر. بسیار بسیار خوش آمدین، اولی که بسیار دوستا اگه سلام داشته. دوستای عزیز سلام، انشالله که جور صحتمند باشید. دیگه امروز مادر پوتین جان که است بسیار زحمت کشته، هم ده اینجا عذاب شده دیگه، خوش آمده بسیار زیاد. ببخشین دیگه ده زحمت گرفتار شدین. دیگه شما هم حق داشتین، پیدا شدین. جور باشین، سلامت باشین. جور باشین. بسیار خوش آمدین و بسیار زیاد زحمت کشتین. دیگه از این که ما سلام منم، با شما یک طرف بیخ از طرف بشیم. بسیار خوش آمدین مادر پوتین. خوش باشین. امروز دیگه ما یک سلام بسیار ویژه خدمت عزیزان منم که مورا همین حالا بیننده است از چینل مادر پوتین. دیگه مادر پوتین کسی یک آدم بسیار فعال است و در بخش رسانه گرچند تازه شروع کده، اما محکم شروع کده. انشالله که موفقیت بیشتر برایش خواهانیم. دیگه بسیار خوش آمدین امروز. خوش باشین. و از اینکه پرسیده کرمه جان آمدین دیگه، تشکر. بسیار زیاد زحمت. نه، کرمه جان حق داشت، باید می‌آمدیم. شاید شاید دیرتر هم داشتی. که صحتمند شده. شاعر میگه که دلا نزدیک کسی بنشین که او از دل خبر دارد، نه؟ یعنی که شما امروز آمدین از کی، از کرمه جان احوال گفتن. خب چی؟ تکی آوردی تو؟ بسیار زیاد زحمت کشتی واقعا. دفعه تکی نشان بده به دوستا که دوستا چقدر، چه قسمی؟ چیز خیلی بیارم بگو. دوستای عزیز، کسایی که تکی یاد نداره، کسایی که تکی پخته نمی‌تونه، از مادر پوتین یاد بگیره واقعش. یک تکی مزه‌دار روغنی و چمرستو که زرد خوبش دیگه که پرسان نکن. چیز خوبش نقش نقشی بشت، خودم تعریف کنم. امی چیه؟ یک دونم نقش‌کاری. یک خوارم کسه یک رقم من تکی پختن عین شکل از او ریسه دیگه، خیلی قشنگه. اموز می یاد نگرفته شه. حتما شاید. دیگه دوستا، فکر کنم که شما پشت صحنه مزه شوش ننید، باز مو یعنی مزه شته، اره، چک کنی و بعد برای شما موگی که چه قسم مزه داره. درسته نه؟ دیگه تشکر آقای سرزکی زیاد. سلامت باشید. کردیم دیگه، خدا کنه که خوبم داشت. نه نه، عالی. بیشتر یاد ندارم. عالی عالی، خیلی قشنگه. امی یک رسم سنتی خودن ما که پرسان یک مریض موری دیگه، یگان تکی پختنی دیگه. اینجا خدا رو شکر که تندوری چیزا هست دیگه، ما نان از تندور نگرفتم، گفتم باش تکی خانه پخته کنم. عالی، بسیار. ما برای سر کریمه جان رو میده کنم. دیگه گوشم از بس که ویتیش قدر درو میده میشه. جور باشه، سلامت باشه، جور باشه. بسم الله الرحمن الرحیم. دختر دیگه سعی کنم چی نشنی، مریض نشنی. انشالله که درد شده کو سارا بره. یعنی نیمش بیدی ما میده کنم بله سر. خاصه شما میده کنیم، دست شما شاید گومیتر باشه. دیگه مرضی شم دیگه، گفته آجایگاه که در کو صحرا بره. بسیار زیاد. یک تا بگیرن تندر مزه کنیم خیلی. تا زمانی که چای ما ایشونه یک داره بخوریم، تست کنیم. در تستش که ما خیلی قویم. دوستا سی کنین که شما یک زوم کنید بله ازما که ما همه برای دوستا بگیم که چقدر مزه داره. خیلی مزه داره، عالیه. زیاد مزه داره. تشکر. تشکر، انشالله که خوشی شیم جبران کنیم. خدا رو شکر که جور شدن. تشکر، جور باشین، خوش آمدین بسیار. خدا دیگه ناجوری شیم به کوه سارا دست شیم رو ناجوری دیگه طرف سیل نکنه. انشالله جور باشین. دیگه طرف کلگی سیل نکنه. ایش از ما موشه یا از کریمه موشه؟ دیگه مشترک بخورین خیر. زردیم موشه. خب. نه. جبیل ما یار که چای آوردم بخی یک جای. نه، نه، باید دیر ما تنها بخورم. آره، از این تو نخور زیاد، به خاطر که خدا نخواسته باز زکام نشنی. یار ما خوردم. نه دیگه نخوری، زیاد نخوری. نه، کریمه جان از ما کس از ما زیاد مخوره. امور خمه؟ بیچاره 15 میشه زیاد. دوستان اینج خوب قضاوت می‌کنی، زیاد مخوره. خیلی وقتا میشه که ما سر ازینا موگیم که انسان ها کس همیشه زیاد باید بخوره، کوشش کنه که مفهمی او قدر زیاد نه که از لیمیتش تیر شونه، باز به او اندازه بخوره که احساس گشنگی نکنه. زمان که احساس گشنگی نکرد، مفهمی فکر انسان خوب کار مونه. دیگه آدم می‌تونه که خوب توانا باشد در هر جایی که دست به کار شونه، باز می‌تونه بسیار هم کارم از تای دست شی بر شود، داشته شد خیر کنم کارم. دیگه ما هم دمی فکرم قدر شما موافقم. همیشه میگم آدم که باید خوب نان بخوره، هم قدر که انرژی داشته باشه، هم قدر فعالیت می‌تونه. دقیقا. دیگه در نظرم کریمه جان نانم نمخوره، بیچاره خیلی ضعیف شده. نان مخروم، لیکن هم نان نمخروم، هم خود خو مخروم. نه، ما گرمیم زیاده نه؟ آن، گرمی هم زیاده دیگه. ناجوری زیاده. زکامی در کل زیاده نه؟ کلگی امتر. در خانه یک مریض، دو مریض، کلگی شکایت داره. بخی دیر شد دیگه این مریضی از من هیچ. بسیار عالی. دردای شیم در کوه صحرا بره دیگه، طرف شیم سیلت نکنه. جور باشین، خوش باشین. تو خبر داری مادر پوتین کیه؟ ما تازه اوش کدوم. امو مادر پوتین اونو مادر رئیس جمهور روسیه، خبر داری؟ خب، ماشاءالله. خو از خود پرسان، ماشاءالله موگی. درست بود؟ چی می‌فهمم دیگه، شما معرفی نین دیگه، من خواسته. خو از خود تو بیشتر پرسان، معرفیش نیست. خواسته. پرسان بود که امی پوتین چرا نام بچه خیشتین؟ ماشاءالله، نام بچه شمیه نه؟ اره، نام ریزه بچه. کریمه جان، چیز خیلی پختنی؟ تو پختن بلده ما می‌خور. اوکی. کم مو کرم مادر پوتین. نه، زیاد زحمت کشیدن. مریض هم هست. نه، سرخ نیه. بیچاره. تو برو بیش دیگه. دوستا سر کن دیگه، بخشش باشه. زحمت کشیده. چه تخم قشنگ پخته. این خودش هم خوب است، خب؟ آره، ماشاءالله. اصلا همراه از ما خیلی زیاد جنگ مونه، ها؟ دوستا سر کن، کریمه جان مریض هم است، واقعا چقدر زحمت کشیده، یک تخم قشنگ پخته. جان پرهیزم، نماز میشینم. شیر نبود که میشه؟ نه، نه، سه همین چیزا. چاشت مو گرچه جای ما خودم واقعا راضی نبودیم که کریمه مریض هم بود، به خدا شما خدا شما گفتیم. اگر نه که ما خوش آمدین. بسیار خوش مونده. خوش باشه. بیا کن دختر تو. زهرا گفتی نه؟ آره، زهرا. زهرا جان. برو بابا، بیا. نره؟ نه، نه، ما خودم. پنج شما زیاد زحمت نکشین. سخت. نوش جان، نوش جان، خیر. آره، خب، بس آمدم. بخورین، بخورین، دستش. بخورین. چی؟ روز دراز. مو کرمه جان کس زیاد مخشی خیر موگه که کلگی مو زیاده. همیش بس رفتم. شمو معمولا کلگی دیگه صبحانه معمولا همی چیزا رو مخوره دیگه، نه؟ باز شمو بیشتر چی چیزا را صبحانه دوست دارین بخورین؟ همی دوستا زیادتر متوجه که همه مردم از مو شمو چی صبحانه رو مخوره. یک صبح شیرچای منی، یک صبح تخم پختنی، یک صبح پنیر، یک صبح خامه، یک صبح پیرکینی مو. ماشاءالله آدم زیادی. خب، نو پیرکیش خیلی خوب هسته، خب. دیگه اولادای ما قص پیرکی خوش دارن. پیرکی آشک خود بلده زی دو چیز منتی منتی نه. د پیرکیش مورم خبر کن، اما د چیش آشک شکسته مو خوش نمه. هدایت خوش نداره. خیر انشالله. چرا، امروز خوب پیرکی پختنی. بار شکر. ما برای کلگی توصیه منم که هر دختر و هر بچه ای که هم کوشش کنه که خود شی صاحب درآمد شنه، دیگه اون روز بزرگترین افتخار است. به خاطر ازی که اگر ما خودم صاحب درآمد شنم، کرمه جان صاحب درآمد شنه، زهرا جان، شما هر کدام ما جداگانه نه، پس هیچ وقتی بوجی نه شما سر از مین، نه ما سر از این، نه او سر از ایسته. درسته نه؟ بهترین راه همیه که هر انسان به نوع خود تلاش کنه، زحمت بکشه، حداقل د ماهانه اگر زیاد نه، زیاد نه، زیاد نه، یک 50,000 روپیه را، یک 60,000 روپیه رو که درآمد داشته باشه. آره. دیگه ما هم قد نظر شما موافقیم. دیگه خود من تلاش دارم که سر پای خو باشم. آفرین. دیگه گفته ایرانیا که یعنی هر کس که آقای جیب از خود باشه خوبه، نه؟ اگر نه که اینانی مثلا در بین از مو مردم رواجه که یک نفر کار منه، شش هفت نفر دیگه مور مصرف منه که نه او آدم سوز منه، هیچ نمیشه دیگه. دیگه هم به نظر از من سخت، آدم همیشه چون در جیب مرتکه بیده که یک جای ریش یک 500 روپیه بیده یا پرسانی ریش یک 50 روپیه بیده یا یک لباس بخشی بخری خو یک 5000 روپیه بیده، این هم سخته. آفرین. گرچند خدا رو شکر مردای از مو فکرشی بازه، شاید این فرق هم ندنه، خودش بیشتر توجه داره که می زنیم یا اولادیم چه سال موبشه، چه سال مخره. از کس پس نباشه. آره، از کس پس نباشه، همیشه خیالش خوب باشه. دیگه خدا رو شکر ما خودم هم که هنوز یعنی یک روز از امی که ما از دستم کم شده بربر نشدم دیگه. دیگه خدا رو هزار بار شکر. دیگه خودم کوشش منم مثلا که مهم نیست، همین قدر که ما خود 12 رو خوندم، خود از 12 سال دیگه خوندم 14 دیگه. 14 پاسین؟ آره، 14 پاسیم. ها، عالی. دیگه کابل آمدی. آفرین. دیگه امی اولادداری خود چی دنه هم نان بخور درو، هم من قصه کن. باز یک زمان مو زهرا است به پیش نشنیم، نه؟ نان ما که نان بخورم که نمی‌تونم. خب. دیگه فعلا که مصروف امزی چینل کدم خود خو. آفرین. دیگه سنتر مورم، هم کورس کامپیوتر مورم، هم کورس زبان انگلیسی مورم. آفرین. دیگه مکتب فارسی رو که ما خواندم خلاص کدم دیگه، اینجی ضرور نیست مکتب شروع کنم. نه دیگه. دیگه حالا فعلا همی زبان، آدم که زبان بلد باشه خوبه. دیگه همی به نظر از من کار زیادتر مصروف اولادایم، چون خدا رو شکر چهار دانه. او ماشاءالله. مکتب، اسکول مورا، سنتر مورا، کلاب مورا، درس قرآن مورا. دیگه اینیا خیلی کار داره در خانه که باید پس باید بخشش نان تیار کنی. دیگه درسایش قچی رسیدگی کنی. زندگانیش زیاد. آره. دیگه ما هم کوشش دارم، خدا رو شکر. دعای دوستا، دعای کلگی هموطنا باشه، ممکن یک اولاد صحیح تربیه شنه. آفرین، آفرین. دیگه تا هنوز خدا رو شکر خوبه. ها. آره. باید تلاش زیاد داشته شه. کرمه جان در پشت صحنه چند بار گریه کده؟ ها؟ ها؟ همین از طرف از ما تو بگو. نه، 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 سکون. آفرین. سیک ما کرمه خیلی دوست دارم. نه، ایرم ساتی کن بیچاره. نه، ساتی. همیشه ساتی. امیم ده که کمک مریض شده دیگه. خب دوستای عزیز، دیگه ما آمدی پرسانی کرمه جان، انشالله که زودتر صحتمند شنه. تشکر. جور باشین. نه، چای خوردی، خیلی یک صبحانه قشنگ آماده کرد بیچاره. دیگه زحمت زیاد کشیده. دیگه بخشش باشه، بازم خوش باشه. زیاد خوش آمدین. دیگه شمور دردسر دادی دیگه. بسیار زیاد خوش آمدین. شما زحمت کشتین همی قصد. جور باشین، انشالله که زودتر خوب شنی دیگه. دوستای عزیز، شما بخشی کریمه آقای دعا کن که زودتر صحتمند شنه دیگه. دیگه بوری دیگه. بیشین، چاشت بیشین. کجا مورین؟ چاشت بیشین. نه، بشت بوری، زوستو یا دیگه یا خانه دیگه. شما نه، بازم خیر، مشکل نیه، بیشین چاشت بیشین. حال خیلی خانه نزدیک بوده، نه؟ نزدیک یک قدم. حال از این بعد دیگه بلد شده، نزدیک. خب، به نظرم که، آره، به نظرم که نذر مذر زیاد، از این خاطر نمیشی، نه؟ امروز دیگه آره، نذر دیگه، این وقتا بیله ده نذر مرسی، ده خود نذر. هر روز دو جای، سه جای، چهار جای حتما کوی. بسیار خوب. هرچی کوشش کنم نمیشین؟ نه، جور باشی دیگه. خب، بسیار زیاد خوش آمدین دیگه. خوش باشین. شیشتین، زیاد خوش آمدین. جور باش، خوشش باشه دیگه. بسیار خوش آمدین. خوش باشین. عذاب شدین دیگه، ببخشید. کرمه جان، اینجی بیشیم سه؟ باز کی تا کنه دیگه؟ نه، شما دو باید یک. دوستان، ما باید دیگه برای مهمانا چی کنیم؟ انگور تا کنیم. چه قسمی تا کنیم؟ دیگه بله زی هم طولم هم نمیرسم ده انگور، مجبوری که ازی استفاده کنم، از دود طول استفاده کنم. شما بیننده باشید که یا تا مونم یا انگور تا مونم. نه، نه، خدا نکنه تا مونم. بسم الله، بسم الله. کرمه جان، کرمه جان، بیا، اگر کمک نکنی دیگه. بسم الله. دوستا، شما سعی کنید چاقو موردی جان. بسم الله الرحمن الرحیم. نه، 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 نه. خوب ویدیو از ما خوب شما راحت باشی جان. کش نه؟ ها، میری میرسه. زیاد هم ده؟ ها؟ زنبور زیاد هم ده. نه، ما کم دارم، خب؟ پس سری؟ جای انگور؟ زنبور. دوستان، ما رو رفتان کردن. نه، نه، نه. شور نه دیگه، خب؟ شور نه دیگه. اگر اون پرید با نه، اونش کوتاه نمی‌خواد. بس، خوردن نمیشه. بس دیگه. همین سه خوشه؟ بس. دوستا، سعی کن چی انگور تا بدم. با شما ما یک درش تکتار به خدا بخی یک دیش کسی بخی کشمش جوش ده. کشمش جوش. کشمشش لامزه میده. ها، خیلی خیلی مزه‌دار. خیلی خوب شه. خوب زنبور داخل. ای زنبور. بیشک خوب از نگاه صحی هیچ کس خوب چین دیگه. آره مو. ها، آفرین. بس دیگه. بس زیاد نمکوی نکن که. آفرین، یالا کمک شور کرمه جان. او زیاد شور نده که زلزم شد. تیل چند بستو اینا رو میشو. انگور رو موشه، نه؟ ها؟ باش دوستا، ما سعی می‌کنیم که وقتی قسمی بشه. بس، بس. هم مهمان کس نو چی موخوره؟ انگور موخوره، هم زحمت چی می‌کشه؟ خوب بود، خوب بود. ما هم مهمان ما خانه کنه. خدا کلی. دوستا، زحمت انگور که میشه، خوردن چی کنه؟ تخفیف باشه، شکر. دیگه خیلی قشنگ انگوره. دیگه بیا زهرایی، بیا. آشون باشه، انگور خانگی قدر انگوری. مزه ریزه است، خیلی مزه. مزه‌ش خوب کشمش شده. این فقط مشکل اما است که کمک زرده دیگه. مزه‌ش دیگه تا برابره. تا برابر می‌مونه. بازاری. نه، دانه داره، نه دیگه. دوستای ما مزه ببینید. عالی. همه قدر زیاد تعریف کردید، اینا دوستا کلی میشه. خوردونه. دوستا ما هر کس خانه سرزکی بلده. دیگه بین اینجا انگور ماشاءالله خوب بار کرده، بین انگور باشه تا ببریم. آره. یعنی از طرف یا می‌تونی بخورین یا خانه. یعنی از طرف از مو جمع برای کلگی شما بیننده. جالب، قابو ما زنگور کنده. خاطر انگور تاودو ما قابو زنگور کنده. انگور، این زنبور چطور؟ خوش. انگور مه؟ زیاد خوش ده، دو خاطر. یک روز مو دلک اوشم در یوی تاو شش دانه زنبور فیکس ده. نه که زنبور نه آب شده اونجا. یه دیدن هم شد. ما ایران مانده که هیچ کم دیگه نخورد. انگور از اون بار دیگه. بلند جمع. دیگه چیزا نه، خدا خراب مونه. نیش می‌زنه، می‌زنه، خراب می‌شه. خب، دوستان نهایت عزیز و دوست داشتنی، تشکر از اینکه تا این دم همراه ما بودین. دیگه لطف شما خیلی زیاد است و همیشه ویدیوهای ما را بیننده باشین و چند چیز زیاد چون نموده دیگه، نه؟ در من جان کدام شیشی؟ دو چینل، دو که از یک نامی مادر پوتینه. مادر پوتین. مادر پوتینه چینل شی سبسکرایب، لایک، کامنت. هر کس که انگور خوردنی بود دیگه در کامنت ضرور بگه. یا در چینل از ما خودش خبری دیگه نام شده. همیشه زیاد چینل سبسکرایب، از همه اول سبسکرایب زیاد چینل، هر کس که در چینل از ما و مادر پوتین نوشته. کامنت، کامنت. کامنت خو لازمه بدین که ما بفهمیم شما چیز گفته و چی نظریات دارین درباره از ما و مادر پوتین. دیگه جور باشین، خوش باشین. نه، سعی کن دوستا، ما از این جکته اوت شدم دیگه. اوت نشده. کاری نکن. دوستای عزیز، واقعا جایشون خالی، خیلی انگور خوشمزه بود. دیگه ما در زور، در زور دوستا دوا بودم، به سر آقای سرزکی دوا بودم. ما شوشتیم. جایشون خالی، ما زیاد خوردم، واقعا خیلی خوشمزه. دیگه دوستای عزیز، حتما مو حمایت کنید. چینل را لایک کنید، کامنت کنید، منتظر کامنت هایشون هستیم. دیگه کسایی که مو را از چینل آقای سرزکی، یعنی از چینل زکی و کریمه بیننده، دیگه ما رو حمایت کنید.